گورنمنٹ آئی سرا 2 کروڑ و 50 لکھ روپی خرچ کنگا ہیں۔ اچھا، گورنمنٹ آف بلوچستان۔ ہاں۔ آئی سرا خرچ کنگا ہیں، اگر تو 2 کروڑ و 50 لاکھ جو ہستیں تو یک ڈاکٹرے پیدا کنگا ہیں، آئی سجیں اخراجاتاں جو ہستیں گورنمنٹ آف بلوچستان برداشت کنگا ہیں۔ بلے تو پرائیویٹ سیکٹر کے روے۔ ڈاکٹر صاحب، اے وہ پرائیویٹ، اے سرکاری کالج ہیں، تو آئی خرچہ چون یا بوگا، میں سمجھنے تو جو ہستیں، انی ایشیں کہ تئی جو ہستیں بولان میڈیکل کمپلیکس اسپتال بجٹ جو ہستیں 1 ارب ہیں۔ سول اسپتال بجٹ 1 ارب ہیں، یہ بیتن 2 ارب۔ تی بولان میڈیکل کالج ہے، یہ پروپورشن کشنتے کہ تی ہمیچو کہ بجٹ ہیں تو اسے ڈیوائیڈ کنے اسٹوڈنٹانی سرا۔ اچھا۔ تو 350 اسٹوڈنٹ سرا کہ تو ڈیوائیڈ کنے گڑا 2.5 کروڑ ہمیں لیول کے۔ یک، ڈاکٹر صاحب تو باز جوانیں گپ جنگا ہے، بلے شرپ در اشکنو کام ڈاکٹر چہ گیشتر ما مشورہ جست کنے ہمیں والا یا کوشتی بریک کی، بریک کا بعد پدا ما جلسہ دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگش ءَ۔ ما گپ و مجلس کنگا ایں ڈاکٹر ابابک بلوچ ءَ۔ مئے موضوع سرحال میڈیکل ٹیسٹ ءِ حوالہ ایں کہ پاکستان سطح بھی او کالجانی ایڈمیشن او اسٹوڈنٹ و نودربرانی ایگزام ءِ ٹیسٹ ءِ تیاری و اے دگہ معاملات ہستاں۔ ما ڈاکٹر ءَ گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہمے جستا ایں کہ میڈیکل ءِ تو امیدوار تو چنچو گوشتگ؟ 8000؟ 8300۔ 8300۔ نو انچو مردم ڈاکٹر نہ بی۔ باز انچیں روایت مئے کرا جوڑ بوتگ کہ انچیں شدت نودربرانی دیما بوتگ کہ مارا میرے زندگی میں ڈاکٹر جوڑ بوگیں۔ پت و مات یا مزنیں مصیبت ءَ دنیا ءَ انچو کہ تو گو کہ بلکیں 1 کروڑ 70 70 لکھ خرچ بی، انچو زر پیدا، او انچو زر پیدا کنگ۔ و پوتکاں بعد انچیں نودربر ہستاں کہ آہاں آوڑیں صلاحیت میڈیکلی ہم نہیں کہ مردم مات و پت ہمچو مجبور کناں ڈاکٹر کناں، او پدا کامیابی ڈاکٹر ہم نہ باں۔ تو اے ہمیں پشکپتگیں مردماں یا ہمیں زور ڈاکٹر بوگ لوٹاں، اشانی بابت چیزے گوشیں۔ باز وشیں سوالے۔ جی۔ یکے تو اولی میسج مات و پتاں گوں اے ہستے کہ وتی چکانی سرا جو ہستے زبردستی مکناں، جبر مکناں۔ وتی۔ نے من کے جی ءَ بوتگاں، منی ماتا گوشتا من چک ڈاکٹری بی، من ہمیشہ ڈاکٹری ہم مرچی۔ ہاں۔ یعنی من وتی چوائس ءَ چہ نہ، من وتی پیرنٹساں کہ منا یک تاکیدے کتا، من آیانی گپ فالو کتا و ڈاکٹری جوڑ۔ اگر منا جست کنگ بوتی، من وکیلی جوڑ بوتگتاں، ہاں۔ ڈاکٹری جوڑ نہ بیتگتاں۔ ہاں۔ بلے چونکہ مات پتانی چوائس بوتا تو وتی جاگہ ءَ۔ تو اولی پیغام بلے کہ مات پتانی تو گپ زرتا، پدا ہمت کتا، و ترا مطلب آ تو منی لک بوتا۔ ہاں، لک بوتا و ہمت بلے بوتا۔ مات و پتاں پریشرائز مکتے، من وکیل جوڑ بیتگتاں نا، منا وکالت شوق ءَ۔ ہاں۔ تو اولی منی گوشگ اش کہ مات و پت و چکاں پریشرائز مکناں۔ ہاں۔ اور دومی میڈیکل علاوہ باقی راہاں بھی سوج بدیاں۔ مثال کے طور پر مرچی جو استے فزیوتھراپی یک شریں شعبہ اے۔ بلوچستان توکا ایمرجنگ ایں۔ اور ہرچی کہ، یعنی تئی فزیوتھراپسٹ اے وقت موجود نہ ایں ڈسٹرکٹ لیول ءَ، ایون کوئٹہ توکا موجود نہ ایں۔ نیست، کم ایں۔ تو کم و باز انی بلوچستان یونیورسٹی ءَ چیزے وقت اے کہ فزیوتھراپی اسٹارٹ کہ کتا، نو چیزے فزیوتھراپسٹ معلوم ایں۔ انی بھی فزیوتھراپسٹ پزگ ہڑتال ءَ نشتگاں کہ مارا پوسٹ بدے، ہرچی کہ بلوچستان یونیورسٹی چہ فارغ بوتگاں، اتکگاں۔ ایشو ایش کہ سسٹم جو ہستیں فزیوتھراپسٹانی نزاں کہ اے کجا میڈیکل ءِ شعبہ ایں۔ تو کہ روے فزیوتھراپی کنے یک بلائیں شعبہ اے۔ پدا تو نرسنگ کائے، دنیا ءِ توکا مرچی شتر شتر تنخواہ نرسا دئیگا، ڈاکٹر دئیگا نہ۔ اور دنیا ءِ توکا ڈیمانڈ ایں کہ جو ہستیں نرسنگ اسٹاف شارٹ ایں، خاص کر بلوچستان ءَ، پاکستان ءَ، دنیا ءِ توکا۔ تو نرسنگ ءَ روے مختلف جو ہستیں شعبہ جات ءِ توکا نرسنگ ءِ جو ہستیں تو کورساں کنے، تو آئی ڈگری ءَ زیرے جو ہستیں تو پدا کائے جو ہستیں۔ مثال طور پر انو ما نرسنگ کالج کہ سرکار ءَ پچ کتگا، مئے کرا ٹیچر نے، ٹیچر نے۔ دگہ نرس جند نے۔ نرس شعبہ وائنگا۔ شعبہ وائنگا۔ تو یک ایمرجنگ ایں۔ ڈی وی ایم ایں۔ کہ تو ڈی وی ایم کہ ویٹنری ڈاکٹر جوڑ بے جو ہستیں، یک ایمرجنگ شعبہ اے۔ ایشی علاوہ فارمیسی ایں۔ تو فارمیسی ءَ روے جو ہستیں یک ایمرجنگ شعبہ اے۔ اور ایشی علاوہ دگہ بھی باز شعبہ جات ہستاں۔ تو ہرچ گونڈوے کہ اے 8300 گونڈو کہ انی کہ میڈیکل ٹیسٹاں دئیگایاں، ایشی توکا 800 گونڈو کئیت ایں۔ باقی پش کپیتیں جو ہستیں 7000 و چیزے مردم۔ تو ایشاں من گوشاں کہ ٹھیک ہے، شما کوشش بکنے، بلے شما نرسنگ ءَ، شما جو ہستیں فارمیسی ءَ، فزیوتھراپی ءَ، اور DVM اور باقی کے شعبہ جات کے دگہ دنیا شعبہ دگہ دنیا شعبہ وتی شوقا بچارے کہ تی شوق چی ہے۔ تو اے حسابا کہ آ ایک فیلڈانی توکا رونتے، گڑا جو ہستیں، ایشاں کامیابی ہوں رسیتیں اور اے وترا وت شوہاز ہوں کتو کنن نا۔ میں وہ کاؤنسلنگ توکا ما گوشیں کہ ساری وترا شوہاز بکن کہ تئی توکا اللہ تعالی کجام فیلڈ صلاحیت داتا۔ مثال کے طور پر یک صلاحیت جو ہستیں جرنلزم ہے۔ میں کہ جرنلزم مردم نہیں آیا آ حسابا۔ میں بلوچستان تو خاص کر جرنلزم میں ڈیفیشنسی ہے۔ جرنلزم تو کائے، تو وکالت کائے، تو دیکھے مختلف اکنامکس کائے، شعبہ جاتا کائے۔ کمپیٹیٹو ایگزام۔ انی تو گندگائے کہ تی بلوچستان توکا یک مزنیں یونیورسٹی جو ہستیں، آ پچ بیتا، آ ایمرج بیگائیں اور جو ہستیں، آئی فیکلٹی لوٹی، تو وتی وتی شعبہ تے PhD کنے بیائے، بیائے یونیورسٹی توکا جو ہستیں فیکلٹی بہ لگ گئے۔ تو شما جو ہستیں وتی وتی علاقہ ہوں کنٹریبیوٹ کتو کنے وتی ادارہ۔ ڈاکٹر صاحب، گڑا ہما زوریں ڈاکٹرانی گپاں کہ آ زور مات پتا مجبور کناں یا زور ڈاکٹر بوگ لوٹاں، تو ایشانی بابت چیزے گوشیں؟ من گوشاں کہ زور ڈاکٹر بیگ جو ہستیں فیملی توکا یک کمپٹیشن ہے۔ چونکہ آ گوشاں کہ ڈاکٹری سیٹ گرگ بلائیں گپے، آئی بلائیں ریسپیکٹ ہے۔ اور ہمیشی وجہ چہ جو ہستیں آ سر معلوم ہے ما BMC وانگا بوتگیں، ما دو سئے گونڈو خودکشی نشتا۔ جب اے MDCAT فیل بوتگاں یا سیٹ شنگ تو نہ کتا، آ انچو ایموشنل بوتگاں کہ آ وایاں سمجھ سادی اترا گٹا دیں، اترا کشیں کہ فیملی دیما، سنگتانی دیما، مردمانی دیما ما چی امپریشن کنیں کہ تو نالائکی بیتگے تو۔ او بازا کتا خودکشی بازا کتا بھی۔ خودکشی ہم کتا۔ سئے مردم من بچاریں تے خودکشی۔ وتی زمانگا۔ منا یاد ہے۔ اور سئے مرچی ڈاکٹر جوڑا۔ ایشاں آ ٹائم پدا ٹیسٹ داتا؟ پدا second time, third time test داتا، پاس کتا، مرچی ماشاءاللہ FCPS کنگا۔ ہاں۔ اگر ہر چیز خودکشی بکت، مرچی ڈاکٹر جوڑ نہ بیتے کتا نا۔ صحیح۔ تو اے سب، بلے دومی مات و پتے، مات و پت کہ انچو کہ آئیں روان دیاں ڈاکٹری وانگ واسطہ و دیما ڈاکٹر نہ باں، سیٹ ضائع بی۔ انچو کہ انی تئی اسٹاف توکا من ایک مردمے گوشگا ہا کہ ڈسٹرکٹ لیولا کہ سیٹا گراں کایاں، پدا تو ڈسٹرکٹ نہ روان ڈیوٹی نہ کناں۔ تو ای یک بلائیں جو ہستیں بلوچستان کیمرہ مین گلاب ہمیں گپا ہمیں کیمرہ مین گلاب ہمیں گپ جتگا، تو ما کیمرہ مین گلاب گپا ہم انڈورس کنا کہ تو ہما ڈسٹرکٹ چے جو ہستیں تو کہ سیٹ گتا ونتا نو تئی کرا بہانہ نیستیں، چیا کہ تئی ڈسٹرکٹ اسپتال نی ما ٹیچنگ بنائیں تا، وہ تو FCPS کا، برو وتی ڈسٹرکٹ ءَ وتی مخلوق ءَ را جو ہستیں، اے حساب ءَ فیسلیٹیٹ بکن۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ ما گپا اتیں، شعبہ زندگی سک باز ہم۔ کریئر کونسلنگ ءِ حوالہ ءَ ڈاکٹر ہوں پروگرام کتا، شمارا ہوں بازیں پروگراماں سرپد کتا کہ زور زبردستی دنیا توکا ہچ چیز نہ بی۔ پروفیشن ءِ یا شعبہ ءِ چوائس یا گچین کنگ ءِ واسطہ ہم زور ءِ سرا بکنے گڑا تو بزاں پوریں زور ءَ، پوریں زندگی ءَ تو بزگ بے، تکلیف ءِ تہا بے، انچو کہ زندگی ءِ پوریں سروس ترا دیگی آں، پوریں ڈیوٹی دیگی آں، پوریں زندگی ءِ توکا ما شعبہ کار کنگی، تی مطابق مہ بی تو تکلیف بے۔ تو لازمی ڈاکٹر ایک شعبہ ءِ کوشش کرے، ٹیسٹ ءِ تیاری، اگر نہ بو، خدا نہ خواستہ کسے، تو آئی ءِ واسطہ مایوس بوگ یا پریشان بوگ یا ٹارچر بوگ ءِ ضرورت نہیں یا آئسولیٹ بوگ ءِ ضرورت نہیں، بلکہ ایدگہ شعبہ ہم برواں وترا منائیں تو کناں، بلکہ دنیا ءِ شعبہ سک باز آں۔ بلوچستان ءَ یونیورسٹیانی تعداد و کچ و کساس زیادہ بوتا، ٹیکنیکل تعلیمی ادارہ زیادہ بوتگاں، کمپیٹیٹو ایگزام ءِ تیاری بوتا، بلے وتی صلاحیتاں، وتی فکر ءَ وتی بکناں و مات پتانی ذمہ واری انت کہ چکانی سر چوشیں سکیں زورے مدیاں۔ یا ہما برات و گوار کہ مستریناں کہ آ وتی کستریں براتاں سر و سوج کناں یا آ مالی سپورٹ کمک کناں، تو آہانی سرا ہم لازم مکن کہ آ ڈاکٹر ءِ ٹیسٹ میڈیکل ءِ کامیاب سوبمند نہ بوتا، تو آئی ءَ انگا دلبڈی و سکین بدیاں کہ دگہ شعبہ ءَ برواں وترا بہ مناریناں کہ المی شعبہ ہر چیز باز آں، تو اے بابت ءَ الما کارگی۔ ڈاکٹر، اسپیشلائز دور مرچی کے زمانگ ءَ، پیش زمانگ ءَ کسے MBBS کتا، وتی پورے ریٹائرمنٹ تک MBBS کتا، بلے مرچی بغیر اسپیشلائز بوت نہ کن، کمپٹیشن دور ہیں۔ پدا شعبہ میڈیکل ءِ کہ شعبہ اتکاں، درو دیما شتگاں، آنی ایکسپرٹیز دیما اتکاں، آنی شعبہ جات پراہ و شایگان بوتگاں۔ تو ای ڈمہ ڈاکٹراں، ورنا ڈاکٹراں کہ MBBS final year ہاں یا کتگی یا اس جابے کنگا، تو آہاں اسپیشلائز حوالہ چے سر و سوج کنے او کہ تاکہ آ جوانیں ڈاکٹر بکن، وتی علاقے کے مطابق کن، شعبہ باز آں جی۔ باز وشیں ٹاپک ہے اور اے حوالے ما گوستگیں سالا کونسلنگ بھی کتگا ادا تی بولان میڈیکل کالج اسٹوڈنٹس آنی گما۔ بچا بلوچستان توکا من گورنمنٹ آف بلوچستان ما ڈیٹا شیئر کتگا کہ من یک سالے پلاننگ آفیسر بھی بیتگاں، ہیلتھ ڈیپارٹمنٹ گورنمنٹ آف بلوچستان ہے، تو من اودا موقع رستا کہ گورنمنٹ گما من فیکٹس اینڈ فیگرز من شیئر کتگاں۔ بلوچستان توکا جو ہستیں ہر شعبہ خالی ہیں، ہر اسپیشلائزیشن شعبہ خالی ہیں۔ یعنی اگر تو کارڈیولوجی یا بزیر، تی کارڈیولوجی ڈاکٹر باز کم ہیں۔ اگر مانی ہمیچو ڈاکٹر